بسم الله والصلاة والسلام على رسول الله. Assalamu alaikum. Azulfla wa marhaba. Bonjour et bienvenue sur ma chaîne. Donc aujourd'hui, je vais vous présenter un tagine au coin et au pruneau. اليوم إن شاء الله حنقدم لكم طاجين باللحم والصفرجل والبرقوق. يعني ما شاء الله طاجين روعة رائع. تقدموه في المناسبات وكذلك في الأفراح. كذلك طبق نقدروا نحضروه في شهر رمضان المبارك. يعني شهر رمضان مبارك على الأبواب. نقول لكم يعني بمناسبة حلول شهر رجب العظيم. شهر يعني شهر العبادة كذلك، مثل شهر شعبان وشهر رمضان. إن شاء الله يدخل علينا بالصحة والهنا يا رب لكل الأمة الإسلامية. إذا قبل ما نروح نصفى نتمنى فضلا وليس أمرا تشتركوا في القناة وما تنسونيش في لي لايك. دونك abonnez-vous à la chaîne si vous n'êtes pas encore abonné et n'oubliez pas les pouces bleus ou les likes. إذا نروح مباشرة إلى الوصفة. Donc on va aller à la préparation de ce tagine. نتمنى فقط ان الوصفه تعجبكم. صدقوني وصفه لذيذه بزاف. نتمنى لكم فرجه ممتعه ان شاء الله. إذن هنا بالنسبة للمقادير donc j'aurai besoin de la viande. Vous utilisez la viande que vous voulez, du veau ou du bœuf. يعني تختاروا اللحم اللي حبيتوه ولا تختاروا يعني اللحم. أنا هنا عملت du bœuf. يعني استعملوا الكمية اللي حبيتوها حسب عدد الأسرة. donc j'ai mis ma viande moi j'ai utilisé une marmite enfante, mais vous pouvez utiliser aussi un tagine. تقدروا تحضروا في الطاجين. انا هنا درت بصل مقطع صغير, un oignon coupé en petits morceaux, un morceau de beurre, une cuillère à soupe d'huile, قطعة زبدة وملعقة كبيرة زيت وعود قرفة, كانيل, un bâton de cannelle, du poivre, فلفل أسود, فلفل كحل, شوية كركم, une petite cuillère café de curcuma, ملعقة صغيرة يعني كركم, de la cannelle, un peu de cannelle, شوية قرفة تاني مرحية. وهنا عندي معدنوس. là j'ai un petit bouquet de persil. je vais mettre tout ça sur le feu. هنايا رايحة نقليهم هكذا شوية. donc je vais revenir ma viande avec les oignons et les épices. وهنا نمرق وهنا كذلك الملح لاني ما حطيتش الملح في الاول. donc un peu de sel. je laisse mijoter un petit peu et là je rajoute un verre d'eau bien chaude. يعني هنا نحط كاس ماء يكون سخون ونغطيه ونخليه يطيب بالعقل. donc je couvre et je laisse cuire. là j'ai enlevé un peu de sauce de la viande. هنا نحيت شويه من المرق تاع اللحم. وهنا الصفرجل تاعكم ملاحظه تقطعوه دائما في الدقيقه الاخيره كي تكونوا حين طيبوه باش ما يكحلكمش. donc le coin il faut toujours le couper à la dernière minute comme ça il va pas noircir, ما يكحلش. وهنا ما تقشروش. donc c'est pas la peine de l'éplucher, il suffit juste de bien laver les coins. donc غسلوه مليح فقط, نحولوا فقط هذاك اللب. donc on enlève juste le fond de. et là on va entailler nos coins. هنايا رايحين غير نديروا له هكا فتوحات باش يدخلوا طياب, باش ما يطولش في الطياب, ونحطوه مباشرة داخل المرق. donc on le met directement dans la sauce هكذا باش بلا ما نحطوا فيه الليمون ويعني تقشروه وتديروه يطيب ماهوش راح يكحل. كما نعرفوا رانا في الموسم ديال السفرجل نغتنموا هكا نديروه في الاطباق كما درتو انا هكذا طاجين. donc là j'ai mis à cuire. là je rajoute du sucre. انا السكر هنا حطيت 5 ملاعق كبار. moi j'ai mis 5 grandes cuillères à soupe de sucre. mettez ce que vous voulez bien sucré. ben moi c'était une bonne quantité. انا درت يعني الكميه اللي جاني يعني معسل. هنا زدت له القرفه. j'ai rajouté de la cannelle en poudre et j'ai couvert et j'ai laissé cuire وخليته يطيب. انا خدالي 20 دقيقه. donc ça m'a pris 20 minutes. là je vais passer au dressage. donc je vais dresser mon tagine. donc j'ai pris un petit tagine. j'ai mis de la viande,
هنا حطيت اللحم. يعني التقديم تقدموا كيما تحبوا تحطوه في صحون، تحبوا ديروه في صحن كبير هكذا كيما درت. دونك جي مي ما فيوند، جي مي ان بو دو صوص با بوكو. تحبوا تخلوه ينشف خلوه. انا خليت فيه شويه المرق بكل صراحه، ما حبيتش نديرو بزاف ناشف. وهنا رايحه نحط السفرجل تاعي نزينو بالسفرجل هذاك. دونك جو في ماتر لي كوان sur la viande comme ça et je rajoute un petit peu de la sauce du coin. Donc c'est un plat, comme on dit, un peu salé sucré, mais croyez-moi, ça vaut le coup de essayer ce tagine. C'est très très, c'est un régal, c'est très très bon صراحة. يعني طبق رائع. وهنا زينته كذلك بالبرقوق. دونك avec les prunes aussi je les ai préparés la même façon que le coin. دونك البرقوق تاعي طيبته بنفس الطريقة اللي طيبت بها السفرجل. اذا وصلنا الى نهاية الفيديو. نقول لكم الى الملتقى ان شاء الله. Je vous dis à très bientôt dans une nouvelle vidéo. N'oubliez pas de liker la vidéo. ما تنساوش ضغطوا على الإعجاب. ونقول لكم السلام عليكم.